احباب ذی وقار، کافی دیر توں محفل رواں دواں ہے اور خوش بخت، خوش نصیب او سرکار دے نوکر جنہاں نے اپݨی حق حلال کمائی دے وچوں اللہ اوندے نبی دے ناں دے اتے خرچ کیتے نے۔ سبحان اللہ۔ اور میرے محسن، میرے چھوٹے بھائی ڈاکٹر صاحب، اور جیڑھے جیڑھے انجمن دے ہن گدایان مصطفیٰ، اللہ تعالیٰ تمام دی نوکری قبول فرماوے۔ تے وݙے خوش نصیب تساں ہیوے۔ کائنات دے وچ کوئی دکاندار ہے، کوئی بازاردار ہے، کوئی مولوی ہے، کوئی پیر ہے، کوئی ہے، تہاݙے نال سوہݨا ہے۔ کیوں؟ تساں او عظیم لوگ ہو جو اساں کہیں کولوں کشا گھنوں، انہاں کوں پہلے پیسے نہیں سے ݙیندے، بھلا پہلے چیز ݙیندے ہیں، ول گھندے ہیں۔ تساں بکیں دے بک بھر کے خدا دی دھرتی تے ایویں اعتبار کر کے سٹ ݙیندے وے، رب ایجھا رنگ لیندے، ہک دے بدلے ولا 700 سݙویندے۔ اللہ تہاݙیاں محبتاں سلامت رکھے۔ میرے کولوں پہلے میرے وݙے بھائی حضرت علامہ مولانا قاری محمد احمد شاد باروی صاحب سوہݨا بیان کیتے نے، اور بھائی ظفر ساجد صاحب نے نہایت ہی شان صحابہ، شان اہل بیت تہاکوں سݨائے نے، تے تساں سݨ سݨ کے اباشاں ݙتن بیٹھا، ایویں سݨݨ دا حق ہوندے؟ ناراض تھی ونڄو، کوئی ڳالھ کائے نہیں۔ سڄݨو نہ آئے کرو، جے آندے وے تے ولا سارا کجھ بھلا کے ہی نہیں دیدا لا بیٹھے کرو۔ اور میرے توں پہلے میرے بڑے بھائی جناب نجم القراء، زینت القراء، جناب قاری محمد مظہر الباروی صاحب نہایت ہی آقا دی نعت سݨا کے تہاݙے ساݙے قلوب و اذہان کوں روشن کیتا۔ اللہ تعالیٰ تمام دی نوکری قبول فرماوے۔ جیڑھے جیڑھے سڄݨ جتھوں جتھوں چل کے آوے، کیندا کیندا ناں گھناں، کریما توں تاں سارے کوں ڄاݨدیں۔ تمام دے نیک ارادے پورے چا فرما۔ جیڑھے میݙے کولوں وݙے بیٹھے وے، میݙے پیو ماء بیٹھے وے، جیڑھے میݙے سینگے بیٹھے وے، میݙے بھرا بیٹھے وے، جیڑھے میݙے توں چھوٹے بیٹھے وے، میݙے بھتریجے بیٹھے وے، اے یار دا ذکر ہے، نبی کلھا مولویں دا، پیریں دا، نعت خوانیں دا نہیں، آپاں ساریں دا سانجھا ہے پیا۔ رل کے ذکر کرنے چلو، کلو خون دا ساݙا سڑے، کوئی شارے خن تہاݙی تاں سڑ پوے نا۔ اچا ٻولو ذری سبحان اللہ۔ اچھا، ولا آکھو سبحان اللہ۔ ہیندے کولوں گھٹ تہاݙی آواز نہیں تھیوݨی۔ اچھا، اتھیں ختم کروں چا چلو؟ ہتھ کھڑا کرو ہاں، جیڑھا جیڑھا راضی بیٹھے۔ جیڑھا جیڑھا راضی بیٹھے، بزرگ نہیں، نوجوان تھوڑے تھوڑے قریب تھی آؤ، اٹھو، ایݙے آ ونڄو، میں تاکہ کوئی ڳالھ سمجھا سکاں، کر سکاں۔ اے وچ خلاف ہن تے جنہاں میں ہݨ سارے سڄݨ گج وڄ کے سبحان اللہ دی ویل چلو تے میں اپݨی نوکری پیش کراں جی، اچی آواز دے نال۔ الحمدللہ، الحمدللہ رب العالمین۔